سلام كبرات تخاتلتي داسني اكسترا ودي سب زتتقاوبو قصالنتو كسب حجي كوحز خال نجر ندحرالو بجزات حجته مازيسكا حدا هاجر زبال بعل خاتم محدرو جزات مسريتكا مسغورا بتخات خبابيركا منبرن اوش تقادما سلام مغبرن يو اب كم زخونتاتكا اتم بوليتيكانياتات إلنا نصوعم مرحتا هاجرات ويدما مرحتي بوليتيكاو منقسقاسات ام مدرخ زموص خوينم قاليوم مرحتي بسرعه حجته مازيزم حزبهم زخبرلا معبلت هاجر كهانصون كلو قال دما سلطانهم كناوحو حق عسى انقسم زو دخدخه وي دما زحيله زنبرلا ناوطقه تمرح هاجر يمزمسرتو اتم سرعه حقات فيهم حدحت كاتبال علو حق عسى زنقسم مرحتي وي دما كالوت چكونت زخون زتفلالي حيلتات زغبرو ابزح كفالات علم تراي زفلت لمود نجر اندحرالو نمقانا غنتخه زتفلالي كمبعل كدع طلم هاجر كشيطيو دلي وزته زبلو اشمات انداطمكا محقاقيو بتر حق تقطنبر اي تسبرن كم زبال دما تاريخ كل غزي مستم ابغون حق تطو زبلو تطو زبل كوينو لومي كدع زتطمق جغنا صباح كبرو زرخبل علت قدني زلا كم زتريو زلهم كا حدا كاف تخاتلتنا بزعبه عدنان مندرس كنقرب بزحاتته مسرت كمناتو تاريخ زلوم قدم كدع تباهيلم زحققو دحرغنا سب حق خمس نبر بريو تاريخ بخبر زذكرم تاريخاويان والقسباتن مرحت هاجراتن وسيخنا قدم انتي كوينم حجخه بخمي كبير مالو كنري كنفتنينا قدني قنا ابزا چانل سبسكرايب لايك كومون نتدول بمطواق قدامو تخاتلتي معالتو تحستونا خدكونو بغبرن عدم عدنان مندرس بشحن شو من تميتن 99 اب ايدين تبال اب ترك تركب عدي كبدحن زخون نبراز نبرهم سدرا بيتي توليدو اب امريكان كوليج زبال اب ازمير زركب كوليج كومخاب انقرا بسن حقي تمرقو هابتي ناي سدرو غيرخا دحن زخون ناي حرشا عمر شغط كجمرن كلو بشحن 930 دما نابت نايتي اب تركي فولي كبر زلو نتهاجر دحر منفراس غزات اوتمان زمسرته كمال اتو تركز مسرتو شعو مرحي زنبر سلفي تصنبيريو أبار البرلمان زخونه بشحن 946 كا كابت سلف وصيو مسكالو سلسته بمخان حدا ديمقراطياوي سلف زبلو بوليتيكاوي سلف مسريتو اب تركي اتناي مجمرتا تقاوم سلفي مسريتو ازغا اب ديمقراطيه هاجر عب زلا نقدميت زنبر خوينو بشحن 950 اب استغبره ناي مجمرتا ناصا قنع مرጫ ناي تهاجر كا عدنان مندرس زمرح سلف تعويتو نسو قدامي منستر ناي تهاجر خوينو عدنان مندرس ناب سلطان مسمصه نصنت ناي امنت كهلالو كبلن كله نتي كابات إرات هاجر تاليو زنبره مثلي مسرات تهاجر دقي منابات إرا ملسه بجاكا زغا تركاويان كساب حجز ذكروا بزح عبيت تهاجر أبركتو زنبره قال لو تتات بممصا بحزبي فتو مرح يكونه ابز قصلا خلت مرجاتاتون عود كوينو مريحينو تقصلا ازي خنبر بشحن 960 بقال وتهدراويان مرحتي علواي تغيرلو اتم علو تخا كم تكل غزي هرفان سلطان زلو مرحتي زغبرو نتب مرجان سلطان زمصا عدنان مندرسن مسارحتن هاجر بلاشيوم اطفافيوم وزته بمباليوم نموت فريدما نعدنان مندرس كومخا منستر ناي فاينانس منستر وصاي غدياتن بريزيدنتن كوينم اب تحتي زسرحو زنبر ابالات سلفو ناب حانت دسيتين وسيدم حانيقوم زقتلوم دحري خات هاجر اب تحتي وتهدراو مرحي زاتوت كوينا عدنان مندرس كا كم حدت ألام غيريو اتسرعت زقربا زنبره ازي يخونن تاريخ نتم سب حق زذكر بمخانو اتا هاجر كوتهدراو مرحينت مستغلاغلت اب زئوان عدنان مندرس اب تركي حدا كابتم بخبر زذكرو اسمات كويني زلا اتانسون محنقت زتفردلا دسيت كا دسيت ديمقراسين حرنتن تبايلا شما كغيرن كلو ناب حدا بصحت زمصوا كفت بيت مذكر يا تغيرا شم عدنان مندرس كا اب تركي اب غدناتات كومدما اب استفلاليه بوتاتات كاب مصوع مخان حليفو اب ايدين تبال عدي حنتي يونيفرسيتي بشمو خصوع انكلا اب كتما ازمير زركب اهغراو معروف نفرتخا بشمو مالت عدنان مندرس انترناشنال ايربورت تبايليو زصوع زلا امره ناجي بشحن شومن 296 اب هانغاري بودابست توليدو زعبيه حدا تاريخ عدو بصبو كاب ذكرن بوليتيكانياتاتيو امره ناجي كابترا بزح هبت زينبرم سدرابي زتولد خوينو اب قدما يوقع عالم كا كم ترى وتهدر بمخان دحر مستافو نبروسيا كيدو ابو بزعبه كوميونيزم بزح افلطه كقسمي كيدو ناب هاغرو هانغار مستملسخا زتفلاليه كساب درجه منستر زبصح لعلواي بوليتيكاو صفحتات دحر محازو اتا محازه حبر سوفيت رايز يكونت بسوفيت التزور زنبرت هاغرو قدما منستر كخون بقعه
እዚ ይኹን እምበር ኤምረናጂ ሃገሩ ካብ ጽግዕተኛ ሕብረት ሶቪየት ተኣልያ ነፍሳ እተመሓድር ህዝባ ዝኸብረላ ሃገር ክትከውን ከጽውዕ ምስ ጀመረ ሕብረት ሶቪየት ውዲት ኣሊሙ ካብ ስልጣን ከም ዝእለ ገበሮ። ብ1956 ከዓ እቶም አንጻር ሕብረት ሶቪየት ምልዓል ዝገብሩ ዝነበሩ ህዝቢ ሃገሮም ካብ ጽግዕተኛነት ናይ ሕብረት ሶቪየት ክትእለ ንኤምረናጂ ደጊሙ መራሒት ሃገር ክኸውን መሪጾም አንጻር ሕብረት ሶቪየትን ጽልዋን ሰውራዊ ህዝባዊ ምንቅስቓስ ተላዕለ። ኤምረናጂ ከዓ ሃገሩ ብሕብረት ሶቪየት ትውረር ከም ዘላ በምዝራብ ነተን ጸላእቲ ሕብረት ሶቪየት ዝነበራ በዓል ኣሜሪካን ካልኦት ሃገራት ምዕራብን ሓገዝ ሓተተ። እዚ ይኹን እምበር እቲ ኮሚኒዝምን ጽልኡን ካብቲ ከባቢ ከይጠፍእ ዝጽዕር ዝነበረ መንግስቲ ሕብረት ሶቪየት ነቲ ናይ ሃንጋሪ ሰውራዊ ምንቅስቓስ ደምሲሱ ነቲ ቀዳማይ ሚኒስተር ዝነበረ ኤምረናጂ ከዓ ከምቲ ብዙሓት ፈተውቲ ስልጣን ዝኾኑ መራሕቲ ንመቐናቕንቶምን ደለይቲ ሓቅን ዝገብርዎ ብምስጢር ኣብ ዝተኻየደ መስርሕ ፍርዲ እዚ ሃገር ከሸይጥ ደልዩ ከዳዒ ብምባል ንሞት ብምፍራድዩ ቀንፂሎም ህይወቱ ዘሕለፍዎ። ኤምረናጂ ግና ሃገሩ ካብ ጽግዕተኛነት ክትእለ ብምድላዩ በቲ ሓያል ዝነበረ ስርዓት ሕብረት ሶቪየት ከዳዕ ተባሂሉ እኳ እንተተቐንጸለ ሃገሩ ድሓር ከምቲ ንሱ ዝደልዮ ዝነበረ ካብ ጽልዋ ሕብረት ሶቪየት ምስ ተኣልየት ብ1989 ማለት 31 ዓመት ድሕሪ ምቕንጻሉ ኣሽሓት ደቂ ሃገሩ ኣብ ዝተረኽቦ ስነ ስርዓት ቀብሪ ዳግማይ ብኽብሪ ተቐቢሩ። ካብዚ ሓሊፉ እውን ክሳብ ዝቐረበ እዋን ኣብ ኣፍ ደገ ፓርላማ ሃንጋሪ ዝነበረ ሕጂ ድማ ናብ ካልእ ጎደና ግዒዙ ዘሎ ዓበ ሓወልቲ ዝተሰርሓሉ ኮይኑ ኣብዚ እዋን ከዓ ደቂ ሃገሩ ወትሩ ብኽብሪ እዮም ዝዝክርዎ። ናታን ሄል ዘይከምቶም ኣቐዲሞም ዝተጠቕሱ ዝኾነ ፖለቲካዊ ሓላፍነት ዘይነበሮ ተራ ተቓላሳይ ነይሩ። እዚ ብ1755 ዝተወልደ ኣሜሪካዊ ናይ ትምህርቲ ጉዕዞ ኣብ ዩኒቨርሲቲ የል ድሕሪ ምዝዛሙ መምህር ኮይኑ ክሰርሕ ጀሚሩ። ድሕሪኡ ድማ ኣባለቶም ሰውራዊ ምንቅስቓስ ኣላዒሎም ዝነበሩ ወገናት ብምዃን ኣሜሪካ ካብ መግዛእቲ ዓባይ ብሪጣንያ ናፃ ንኸትወፅእ ይጽዒሩ። ኣብ ከምዚ ኩነታት ከዓ ከም ስለያ ኮይኑ እንዳተቓለሰ እንከሎ ብ1776 ኣብ ትሕቲ ቀይዲ ዓባይ ብሪጣንያ ኣተወ። ብዘይ ዝኾነ ናይ ፍርዲ መስርሕ ከዓ እዚ ከዳዕዩ ሸያጣ ሃገር ተባሂሉ በቶም ሽዑ ገዛእቲ ዝነበሩ ሓይልታት ተሓኒቑ ህይወቱ ከም ዝሓልፍ ተገይሩ። ኣብታ ዝተሓንቀላ መዓልቲ ከዓ ክዛረቦ ዝደሊ እንተሎ ምስ ተሓተተ ኣነ እቲ ዝሕዝነኒ ነገር ንሃገረይ ትኸውን ሓንቲ ሩሕ ዘላትኒ ብምዃነ እያ ክብል ተዛሪቡ። ናታን ሄል ግና ከምቶም እቶም ተሓዝቱ ዝበልዎ መዋእሉ ሸያጣ ሃገር ወይ ድማ ከዳዕ ተባሂሉ ኣይተዘከረን እኳ ደኣ እቶም መቓለስቱ ምስ ተዓወቱ ናታን ሄል ኣብ ጎኒ ሓቂ ከም ዝነበረ ተፈሊጡ ክኸብር ይተረኣዩ። ኣብ ኣሜሪካ ካብዚ እዋን ንክብሩ ተባሂሉ ብሽሙ ዝተጸውዐ ጎደናታት ክህሉ እንከሎ ካብታ ብክብሩ ክጽውዓላ ዝጀመረ ዕለት ጀሚሩ ከዓ ከሳብ ሕጂ ንዝኽሩ ተባሂሉ ኣብ ዋሽንግቶን ምስሉ ዘንጸባርቕ ዓብዪ ሓወልቲ እዩ ዘሎ። ፓትሪስ ሉሙምባ ዛንታ ፓትሪስ ሉሙምባ ቅድሚ ሕጂ እውን ብሰፊሑ ገሊጽናዮ ዝነበርና ኮይኑ እዚ ክሳብ ሕጂ ኣብ ኣፍሪቃ ጥራይ ዘይኮነ ብደረጃ ዓለም እውን ካብቶም ተዘከርቲ ውልቀ ሰባት ዝኾነ ሉሙምባ ሃገሩ ካብ መግዛእቲ ቤልጅየም ሓራብ ዝወጻትሉ ግዜ ናይ መጀመርያ ብናጻ ምርጫ ዝመጸ ቀዳማይ ሚኒስተር ብምዃኑ ተሸይሙ። ኣብ ስልጣኑ ግና ነዊሕ ከይጸንሐ በቲ ህርፋን ስልጣን እምበር ድሕነት ሃገር ዘየገድሶ ዝነበረ ድሓር ከዓ ነቲ ሃገር ማለት ኮንጎ ልዕሊ 30 ዓመታት ዲክታተር ኮይኑ ዝመርሓ ምቡቶ ተኣልዩ ከዳዕ ንሃገር ዘይሓለ ተባሂሉ በዓል ሓቂ ከምኡ ድማ ምእንቲ ሃገሩ ዝቃለስ እንከሎ ንሞት ዝተፈርደ። ነዊሕ ኣይጸንሐን እውን ምስ ገለ ካብ መሳርሕቱ ብሓደ ኣሰቃቂ ዝነበረ ኣገባቢው ህይወቱ ከም ዝሓልፍ ተገይሩ። ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ከዓ በትሪ ሓቂ ተቐጠን እምበር ኣይትስበርን ከም ዝበሃል ሉሙምባ ቁኑዕ ከም ዝነበረ ሃገረይ ባህለ ከም ዝነበረ እዩ ድሒሩ ተመስኪሩ። እቶም ንዕኡ ብምሕቃቕ ናብ ኮረሻ ስልጣን ዝደየቡ በዓል ምቡቶ ከዓ ሕጂ ሃገረ ኮንጎ ምስ ዝኹሉ ጸጋኣ ዝደኸየት ሃገር ክትከውን እዮም ዓብ ግደ ዝተጻወቱ። ንሱ ግና ቀደም ከዳዕ ከም ዘይተባሃለ ሕጂ ሽሙ ወትሩ ኣብ ሃገሩ ኮንጎ ጥራይ ዘይኮነ ኣብ ኣፍሪቃን ዓለምን ብኽብሪ ዝጽዋዕ። ኣብ ሃገሩ ኮንጎ ኣብ ቤልጅየም ኣብ ጀርመን ብሽሙ ዝጽዋዕ ጎደናታት ምስሉ ዘርኢ ሓወልትታት ክህሉ እንከሎ ኣብ ሩስያ ድማ ብሽሙ ዩኒቨርሲቲ ክጽዋዕ እውን በቕዒ ነይሩ እዩ። ብጀካዚኦም ከዓ ወላ ወናይ ቀተል ከም በዓልትን ሓቀ ስለ ዝጸውዐ ን27 ዓመታት ክእሰር ዝተገብረ ማንዴላ ከምኡ ድማ በዓል ኣብ ጀማይካ ምስ ሓቅን ፍትሕን ጠጠው ስለ ዝበሉ ከዳዓት ተባሂሎም ህይወቶም ዝሰኣኑ በዓል ፖል ፖግለ ክትጠቀስ ዝከኣል ኮይኑ እዞም ኩሎም ዘመሳሰሎም ነገር እንድሕራሎ ግና በቲ ስልጣኑ ክስእን ዘይደሊ ኩርሲ ጥራይ ተገደሶ ጨኳኒ ምዕሸው ህዝቢ ዝኸውን ከም በዓል ሸያጣ ሃገር ከዳዕ ጠላም ወዘተ ዝብል ኣሽማት ተጠሚቖም ገሊኦም ክሓቁ እንከለዉ ገሊኦም ከዓ ዓሰርተታት ዓመታት እዮም ተኣሲሮም። ኣብ መወዳእታ ግና ታሪክ ኩሉ ግዜ ነቶም ሰብ ሓቂ ብኽብሪ ነቶም ንግዜያዊ ረብሖኦም ካልኦት ዝውንጀሉ ከዓ ብሕስረት ዝዝክር ብምዃኑ ከምቲ ሓቂ ብርእሳ ተቐበርካያ ብእግራ ትወፅእ ዝተባሃለ ከዓ ኣብዚ እዋን እዞም ቀደም ብሓሶት ሸያጣ ሃገር ተባሂሎም ዝሓቆቆን ዝተቆትሉን ሕጂ ሓቂ ምስ ተጋህደ ብህዝቦም ወትሪ ብኽብሪ እንዳተዘከሩ እዮም ዝነብሩ ዘለዉ።
ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም